اسلام علیکم ناظرین درائے حضرت اللہ کریو حضی ویڈیو زیاد خود زیاد شیئر امس پنیس بوئس ہند خطر یہ چھ ونکن ہسپتالس اندر پنیس جانس تو موتس درمیان لڑان یہ اوتر شام اکی جائے پش پہ وسط پیومت تو یہ سیریس کیس بنیومت درائے حضرت اللہ کریو یہ ویڈیو زیادہ کھت زیادہ شیئر بی کریو ام سین خطر دعا تاکہ یہ وات پنس عیالس مز ام سین گرک سخت پریشان تو کرو نا خدا سی وات مز آج ام سی ویڈیو زیادہ کھت زیادہ شیئر تاکہ امس کر دعا کنس ہند دعا ست ما وات پنس عیالس مز بی سہ تہ لکن ہز مہربانی اگر یہ ویڈیو تھی زیادہ کھت زیادہ شیئر کرو تو بیس کرو امس سنس بوئے سی خطر دعا برائے مہربانی کرو یہ ویڈیو زیادہ کھت زیادہ شیئر تاکہ یہ ویڈیو وات ہر اکس تانت امس ما کر نفر دعا یم سی دعا ستھ بی پن گھر واپس